بلوچ قوم دروت و درہبات۔ انچو کہ ما شما کل سرپداں کہ سئے ہفتگا شہ گیش انت کہ بلوچستان ءِ مختلفیں علاقہاں چہ مردم دراتکگاں و ہما کہ آوانی بیگواہیں مردماں آوانی بازیابی و آوانی سلامتی ءِ حال ءِ واسطہ ادا کوئٹہ ءِ ریڈ زون ءَ گورنر ہاؤس ءِ دیما نندوکاں۔ مروچی 27می روچ انت کہ آواناں حکومت ءِ نیمگا شہ ہچ وڑیں یقین دہانی نہ رستا و انگتا کجام وڑا یک روڈے سرا و وتی روچاں گوازینگا انت، کجام تکلیفی و بزگیانی گوما آ کہ استیں ناقابل بیان انت کہ ہمے ماس و گوہار چون وتی لوگ، وتی چک، وتی کلیں زندگی اشتگاں و ادا سڑکانی سرا آتگاں۔ ہمے امیدا کہ آ اے کوئٹہ ءَ کاینت، ہما کہ بلوچستان ءِ دارالحکومت گوشگ بیتیں، ہمودا کاینت، گڑا ادا بلوچ قوم ءِ ہما کہ کمکے ہستیں، آ ایشانا رسیتیں۔ بلے مرچی 27می روچ انت، تنے روچا مارا وتی بلوچ قوم ءِ نیمگا شہ آ وڑیں کمک نہ رستا کہ آ وڑیں ما توقع کنگا بوتگاں۔ لہذا ما باندا ہما کہ مئے وتی بلوچ میتگاں، ہما کہ ہما میتگانی تہا، ہما ایریانی تہا کہ مئے بلوچ رہائش پذیراں، ما ہما علاقہ یعنی ہدہا شہ منوجان چوکا بیگہ ءِ 4:30 ءَ ما یک ریلی کشگایاں و آئی تہا بیگواہیں مردمانی ہما فیملیز بینتے و ما اے علاقہ ہمے خاطرا زرتا کہ ادا مئے وتی بلوچ برات، گوہار، پت، مات اود نندوکاں۔ و ما اودا چہ کشانیں گڑا بگندے مارا آیانی نیمگا یک جوانیں کمکے رسیتیں۔ ہمے امیتا ما چہ بلوچ ءَ درخواست کناں، ما دزبندی کناں کہ باندا اے کہ بیگواہیں مردماں اے وتی ریلی ءَ اودا چہ بندات کننتیں تانکہ the governor house ءَ۔ و ما چہ شما دزبندی کناں کہ شما اے لواحقینانی گوما ہوار ببے، ایشانی ہما درد ءِ تکلیف ءِ ایشی گوما ہوار ببے، آواناں احساس بدے، یعنی کہ آ اے جنگ ءِ تہا، آ اے جدوجہد ءِ تہا ایوک نہ آں، بلکہ اے ایوکا آوانی گس ءِ مسئلہ نہ، اے کلیں بلوچستان ءِ مسئلہ ءِ و کل بلوچ آوانی گوما ہوار انت۔ منتوار۔